نہیں، ضروری صاحب۔ او نرگس سٹال ہک میں مشاعرہ پڑھیا نا، مقابلہ لاہور، فلم سٹال نرگس۔ اوندے پہلا پہلا شعر میں آکھیا مقابلہ ہی نا، لکھے کہ کجھ سوچ تے سہی میں نرگس ہاں، میتھوں پیار دا پچھیا ڳڑ ویندا ہے۔ اور میری ویکھ کے شوخ جوانی نوں بندہ برف دے وانگوں کھر ویندا ہے۔ آہدیاں شاعراں نوں بھلدیاں غزلاں ہن، فنکار بھلا کے سر ویندا ہے۔ میرے نال فقط کوئی چاہ پی لے، چابی کار دے کے ٹر۔ میں کہا نرگس دی ایسی تاں کوئی شک نہیں۔ میں کہا کہ تیرے عشق اچ ٻال امیراں دے سب کوئی لٹوا کے ٻیٹھے۔ کیا بات ہے۔ تیرے عشق اچ ٻال امیراں دے سب کوئی لٹوا کے ٻیٹھے۔ ہر ویلے نرگس نرگس کرنا، بس ہوش کھڑا کے ٻیٹھے۔ تے میں کہا توں ایں لکیا ہے مقروض ہو ڳئے، توں ایں لکیا مقروض ہو ڳئے جو سر یار لکا کے ٻیٹھے۔ جیڑھے کل تائیں سونا ویچدے ہن، اڄ ریڑھیاں لا کے ٻیٹھے۔